بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، ریڈیو زرگوات گلگدار ءَ شمئے مہماندار زاہد دشتی ساڑی انت۔ شرپداراں، انچو کہ بلوچ راج دنیا ءِ توکا یک مزنیں بندپتر، دود و ربیدگ، لٹریچر ءِ واہندے و ہزاراں سال زند گوازینگا ایں و تاریخی حوالہ بلوچ ءِ چہ وڑیں حیثیت و جہتے یا بلوچ راج ءِ نسلی سیادی، بلوچ ءِ ہنکین و بلوچ کئے انت، اے بابت ءَ مروچی ما مجلس کنیں۔ شرپداراں، مروچی گوں ما ساڑی انت بلوچی زبان ءِ نامدار ءِ نبشتہ کار، پٹ و پولکار، واجہ پروفیسر ڈاکٹر واحد بزدار صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار شما سر واجہ منی۔ واجہ ڈاکٹر بزدار صاحب ءِ یک مزنیں کارے، تحقیقی حوالہ ءَ، بلوچی تاریخی حوالہ ءَ مزنیں نامے۔ تو بگوش واجہ، بلوچ ءِ بزانت و ہنکین و نسلی سیادی ءِ بابت ءَ۔ اصل ایش کہ باز ہما وہد ءَ تو بچارے کستے یکے تو بلوچ ہسٹورین کہ بوتگاں یا پدا کستے برٹش ہسٹورین بوتگاں۔ جی۔ آنی ہمے خیال بوتا، کنسپٹ بوتا کہ بلوچ کستے 10می 11می صدی آتکیں مخلوق ءِ، درآمدیں مخلوق ءِ ادا آتکا۔ ہاں۔ بلوچستان ءِ جاہ منند بوتا۔ ہاں۔ تو گوشے کہ یک حسابے آنی ہچ کستے بنیادے نہ بوتا، ہچ میننگے نہ بوتا۔ سٹی گپ بوتگاں کہ جی بلوچ درآمدیں مخلوق ءِ۔ جی، جی۔ بلے تو ایویڈنس چی ایں؟ تئی گڑا شواہد چی ایں؟ تو کستے تو کجا بنیادا گوشے کہ بلوچ کستے ادا درآمدیں مخلوق بوتا؟ ما وہدے کہ چارتا کہ بلوچ ہسٹری ءِ حسابا بچارتا، اور دومی ایش کہ کستے دومی چیز اے کرتا کہ جی بلوچ جتا ایں، براہوئی جتا ایں۔ جی۔ کہ جی براہوئی ہم کستے او کوانتے او ڈراویڈین فلانا فلانا فلانا۔ پدا اے درو کستے ردیں کنسپٹ بوتگا۔ جی، جی۔ و پدا 40، 50 سال، 60 سال کستے او پیسریگیں کنسپٹ بوتگا۔ پچا دنیا بدل بوتا۔ تو ما اے چارتا کہ وہدے ما گندگا کہ بلوچ و براہوئی کستے جتا مہلوک نہ، بلوچ ہمے جاگہ جہمنندیں مہلوک ہے۔ جی، جی۔ ہسٹوریکلی ایویڈنس موجود ہیں، شواہد موجود ہیں، کستے ہر چیز موجود ہیں۔ تو چون گوشے کہ جی کستے فرض کہ مطلب ایک سارے مثالے دیا۔ اے یک جاگہ کستے او ستکیں ڈور۔ جی۔ ستکیں ڈور، ستکیں ڈور تقریباً 2000 بی سی ہے۔ جی۔ 2000 بی سی ہمارا چے کہ حضرت عیسیٰ سے 2000 کستے پیشی کے کستے یک جاگہ بوتا۔ جی۔ اگر بلوچ کستے 11می صدی ہے یا 10می صدی میں آدمی مہلوک ہے، تو 2000 بی سی ءَ بلوچ ءَ کجا الہامے بوتگا کہ جی ستکیں ڈور ہے؟ جی، جی۔ ویسے دمبے بوتا نا؟ ہاں۔ دمبے بوتا، کسے نہیں بوتا۔ وہدے کہ 1924، 1926 منی خیال ہمے پیریڈ ءِ دور نا کہ فرنچ اسکالر آتکاں، اشاں ایکسکیویشن کرتا، یعنی تو یہ گوشے کسے یک اشاں کسے چارتا ہمے جاگہ کسے ستکیں ڈور۔ اشاں درآمد کرتا کہ جی، اے کسے، اے تو 2000 بی سی ءِ کسے کوہنیں کسے جاگہ ہے سر۔ جی، جی۔ تو بلوچ اگر 11می صدی ءَ آتکا، ایش مسئلہ ایش کہ تو 3000 سال ءَ پد بلوچ ءَ چو الہامے بوتا۔ ہاں۔ یہ ستکیں ڈور ہیں، ستکیں دمبے۔ ایشی مقصد ایش کہ بلوچ شروع ءَ موجود ہیں۔ ہاں۔ آئی ءِ کسے میموری توکا اے جاگہ موجود ہیں۔ ہاں۔ منی گوشگ ءِ مقصد ایش کہ ما ہمے گوشگاں کہ بلوچ اے جاگہ ءِ کسے جہمنندیں مہلوک ہے، ہاں، ہاں۔ درآمدیں مہلوک ہے، اور بلوچانی کسے بنجاہ کہ بوتا، آ بمپور بوتا۔ جی، جی۔ کیپٹل بلوچ ءِ کسے۔ جی۔ براہوئی ءِ بارہ ہمیش کہ جی براہوئی کسے او جتائیں مہلوک ہے، جی 11می صدی ءَ براہوئی جی کسے سینٹرل انڈیا شنگو آتکاں، ایلفنبرگ میں گوشی او کسے او دگہ کسے او بعد کسے اسکالرز آں، ایون کسے ایم بی امینی ءَ گوشی، درو پوتاری ہیں سر۔ جی، جی۔ واجہ ہمے جست توکا سے حصہ تھا، یکے ہمے نسلی سیادی کہ دنیا توکا ہر راج ءَ تو بچارے تو لازم آئی ءِ مکسچر ہواری ہستیں گوں اے دگہ راجاں۔ تو بلوچ ءِ ہنکین ءِ بابت ءَ تو گپ جا کہ ہمے ہنکین ءِ او نسلی سیادی ءِ بابت ءَ اے اگاں چیزے گوشے کہ کواں قوم ءَ گوں آئی ءِ سیادی ءِ نزدیکی ہستیں۔ شمئے گپ راست ہے کہ دنیا توکا ہوموجینس۔ ہوموجینس ءِ مراد ایش کہ کستیں یکیں ہون، جی۔ یکیں بلد۔ دنیا چوکا چوشیں کستیں راج نیست تو آئی ءَ گوشے ہوموجینس۔ جی۔ ظاہر ہے توکا کستیں او ہور توری بی، مخلوق ءِ اسیملیشن بی، فرض کہ بلوچیں، بلوچ ءِ توکا ما اے گوشت نہ کنیں کہ بلوچ ءِ توکا عرب ہم ہور بوتگاں، سندھی بوتگاں، پشتون بوتگاں، یا دگہ قوم بوت، ترک مطلب، بوتگاں۔ جی، جی، ترک بوتگاں، بوتگاں۔ ہاں۔ بلے ایشی کہ قوم یک آئی ءَ گوشے مدر جین۔ مدر جین ایشی مراد ایشی کہ یک کستیں میجارٹی، یک کستیں ایتھنک گروپ یا نسلی گروپ تو ہر چیزے گوشے کہ میجارٹی توکا بوتگاں، بلے آئی توکا عرب بوتگاں، آ ہور بوتگاں۔ پدا بلوچ و براہوئی توکا شاباش آنی آن توکا کستیں ہڈ پروشی۔ جی۔ بلوچ گوشے ہڈ پروشی اور براہوئی گوشے ہڈ پرگیں۔ ہاں۔ اے ہج پھر کے ہنج پروشی، ایشی مقصد ایشی کہ بلوچ کستے تنگ نظریں قومے نہ بوتا۔ جی۔ شاونسٹیں قومے نہ بوتا، نہ براہوئی تنگ نظر بوتا، نہ بلوچ تنگ نظر بوتا۔ یک کنسپٹ بلوچانی بارہ کہ یہ باز کستے شاونسٹاں، تنگ نظر براہوئی شاونسٹاں۔ اگر اے تنگ نظر بوت نہ تو گڑا ہج پروشی و ہج پھرگے کستے رسم نہ بوتا۔ جی، جی۔ اے بلائیں ہانی وزڈم ہے براہوئی و بلوچ کستے ہر دو کستے۔ اے چنائی یک براہوئی بلوچ پدا گیشے نا۔ ہاں۔ بلے ہج پھرگے ہج پروشی اے مقصد ایشی کہ تو وتی ٹرائبل کستے فورس، پولیٹیکل سٹرینتھ، توان، طاقت و قوت گیش کنگ واسطہ اگر عربے کستے بلوچن توکا براہوئی توکا ضم بوتا شر، جی۔ پٹھانے شر بوتا شر۔ تو آئی اے مقصد ایشی کہ بلوچ تنگ نظر نہ بوتا۔ اے سوشل آئی اے کستے، آئی اے کنڈکٹ کستے، آئی اے کوڈ آف کنڈکٹ آئی اے گوشاں۔ ایشانی کوڈ آف کنڈکٹ ءِ توکا موجود بوتا کہ دریں قومے، ڈنی قومے کستے، بدریں قومے کستے بیائے۔ مرج بی۔ جی، مرج بی، مسئلہ نہ۔ جی، وائلنٹ کچھ۔ ما ہمے گوشاں کہ بلوچ کستے ہسٹوریکلی، اچھا، ایرانی ءَ پیسریں قومے، او ہمے علاقہ ءِ کستے کوانتریں او موسٹ کوانتریں قومے شے۔ اگر تو اسیرین ریکارڈاں بچارے، ما اسیرین ریکارڈ پٹسکاں، وانتگاں، نوں من نوشاں کہ بلے ایران، بلوچ کستے آرامیاں گو۔ ڈومبکی، آ گوشے ڈومبکو، گمبولو، سینئر ریکارڈاں توکا گمبولو، گبولے، لہریو، لہڑی۔ عرب ءِ حساب بچار، دو عرب ءِ دو حساب ہم بلوچاں گون۔ یکی تو ہست عمر ءِ دورا، وہدے کہ ایران ءِ توکا کستے بلوچ بوتگاں، ہست عرب ءِ دو کستے عمر ءِ دورا کستے باقاعدہ اولی کستے جنگ قادسیہ۔ جی۔ اولی جنگ قادسیہ توکا کستے عرباں پروش وارتا۔ نوں عرباں چارتا کہ جی اولی کستے جنگ قادسیہ ما پروش وارتا، نوں آ ہست عمرا گوشتا یار یہ بلوچاں کو کستے نزدیکی ودی بکنے، ایشاں اتحادی ودی بکنے تاکہ ایرانیاں پروش دیں۔ ہاں۔ پدا خاص کر یک مردمے ابو، منی خیال ہے اگر من رد نیا، ابو موسیٰ اشعری گوشتی، بارے چے گوشتی کستے ڈیلیگیشن شاہ ہست عمرا رادا شما بروئے کستے بلوچاں ڈائیلاگ بکنے۔ جی۔ اور بلوچاں وتی نیمگا بکنے اور وتی کستے پلہ مرد کنے۔ تاکہ ما کستے او ایرانیاں کستے جے پروش دیں۔ جی۔ باقاعدہ آنی ڈیلیگیشن، کستے ڈائیلاگ، سوری، ڈیلیگیشن آتکا او پدا کستے بلوچاں آنی سپیشلی سئے کستے بلائیں شرط بوتگاں۔ یک شرط ایش کہ جی ما ہر جگہ ایران ءِ کستے سیستان و کستے یہ جگہ کرمان ءِ جگہ جاہمنندیں۔ عربانی کستے او صوبہ پد، باجا پد کستے اے جاگہ مدام ہما پیما مئے با۔ جی۔ چو ساری ہما موجود آں۔ آ، وش مسئلہ نہ۔ ہاں۔ ہما جاگہ شما جاہمنندے کستے او مال ملکیت جاگیر کستے شما ایگا۔ دومی بلوچاں گوشتا کہ شمئے عربانی توکا کستے نیام جینا کستے عربانی ودن ٹرائب، عربانی توکا اگر جنگ چوپے بی بلوچ کستے آئی ءَ بارے نہ بی۔ شما وتی کستے نیام جینی کستے جنگ کستاں عربانی توکا شما وت کستے آں بزانے۔ جی۔ بلوچ آئی ءَ کستے بارے نہ بی۔ ہاں، شر یہ ہم مسئلہ ہے۔ یکی شرطے آ بلوچانی، آ بلوچاں گوشتا کہ ما کستے ایکسٹرا آرڈنری، ایکسٹرا آرڈنری مطلب چی غیر معمولی کستے ما سلوک لوٹیں۔ تو آ نمائندہ ڈیلیگیشن بوتگاں، جاگیر بوتگاں، گوشا یار اسلام ءِ توکا تو کستے چوشیں مردم نے، اسلام ءِ توکا درو برابر آں۔ شما غیر معمولی سلوک، غیر معمولی کستے شرف، غیر معمولی کستے او آنر، ڈگنیٹی، ما ایشی نہ مننے۔ پدا ہمے ابو موسیٰ اشعری کستے اے رو کستے ہست عمرا رپورٹ کاں۔ ہست عمر گوشی شما بادشاہ مردمے یار، بلوچ کستے سجیں شرط و شرائط مارا منظورا۔ جی۔ ہست عمر تو، ہاں۔ ہست عمر تو پولیٹیکل مردمے بوتا، ہاں۔ سیاسی مردمے بوتا۔ وہدے کہ اے کستے سجیں شرط و شرائط کستے منظور بوتگاں، دومی جنگ قادسیہ جنگ بوتا، و بلوچ کستے عرباں گوں سنگت بوتگاں، ایرانیاں پروش وارتا، و 350 سالہ مطلب چہ کہ ایرانی کستے ڈائنیسٹی بوتا، آ بلوچانی وجہ۔ اگر تاریخ صورت بچارے سر ما مطلب چہ کہ ہسٹوریکل ریکارڈ، سومیرین ریکارڈ وانتگاں، اکیڈین اور کستے اسیرین ریکارڈانی توکا 2000 بی سی ءَ، 1000 بی سی ءَ بلوچ، ما و سرپد نہ آں۔ ما ایشی سرا کسے او فتوا، تو فتوا گوشے نا، بعد کسے تو پکا یہ گوشت کنے۔ پکا یہ گوشت کنے تو کسے تو یہ فتوا ہے بھی نا۔ ما یہ مدام کسے فتوائی گپاں کسے کہ دور بوتگا نا۔ جی، جی۔ اور سرچ اصول ہے نا کہ تو کسے فتوا ہے بے دے۔ جی۔ بچار 1000 بی سی توکا بلوچ کسے گو آرامیاں گو نکاح بوتگا۔ جی۔ آرامی ڈاکومنٹری پروف موجود ہے۔ ہاں۔ اسیرین ریکارڈ تا بچارے کہ بلوچ کستے، بلوچانی جاگہ کستے، او پرشین گلف، پرشین گلف ءَ کمو دیما روے ایلام او خوزستان توکا، پدا کمو دیم ترا روے کستے ہمے دجلہ دریا کستے، ایشی کستے کمو اے لوئر زاب ایشی گوشا، زاب صغیر پرشین گوشا، لوئر زاب توکا۔ اے ریجن توکا گبولو، آ گوشتا گبولو، ڈومبکی نا گوشتا ڈومبکو، او لہڑی نا گوشتا لہریو، بگٹی نا بگدو، اے اصیل ریکارڈ ءِ توکا، ریٹن ریکارڈ ءِ توکا موجود آ۔ بگدو چیا؟ بگدو بگٹی آ۔ ہاں۔ او لہڑیو کستے لہڑی آ۔ ہاں۔ او ڈوبکو چیا؟ ڈوبکی آ۔ ہاں۔ او پدا ایشاں گوشتا کستے او چے گبولو، گبولا۔ جی۔ تو 1000 بی سی آ اسیرین ریکارڈ ءِ توکا موجود ہیں کہ بلوچ کستے مکران، ہمے مکران، ایرانی مکران یا بلوچستان مکران، ایرانی مسئلہ تھے ویسٹرن مکران، ہاں۔ مئے مکران کستے ایسٹرن مکران، ہاں۔ او بلوچستانی کیپٹل کستے او بمپور، ہاں۔ او پدا پرشین گلف، پرشین گلف ءَ تو روے دیما کستے ایلام ہے، خوزستان ہے، سوسا ہے، ہاں۔ سوسا تو ہم دجلہ ہے، دجلہ دیما روتے کستے لوئر زاب، تا لوئر زاب ءَ بلوچانی کستے موجودگی کستے 1000 بی سی ءِ توکا موجود آ بلوچ، جی۔ ہسٹوریکل موجود آ۔ لینگویج ءِ حوالہ، جی ہاں۔ زبان ءِ حوالہ، آئی زبان ہم رچ ہیں۔ تو اے بابت لینگویج ءِ حوالہ، جی، اے بلائے بہترین یک شر کوسچن کرتا تو کچھ کہ بلوچی لینگویج۔ ایشی تو ہچ شک نہیں کہ بلوچی، بلوچ مرچا کستے بلوچی ایرانی لینگویج ہے۔ نو آ جتا ہیں گپ کہ ایرانی کستے اے بعد گوشگ ویسٹ کستے، نارتھ ویسٹرن ایرانی گروپ ءِ کستے بلوچی زبان ءِ، کردی و زازا کستے و پارتھین و بلوچی کستے، اے ہر دو سئیں زبان کستاں نارتھ ویسٹرن ایرانی گروپ ءِ۔ و بعدیں گوشاں کہ بچے ایرانی زبان کو دو سئے کچری تو کستے بار کنا، یکے گوریچاں کستے روبرکتی، پدا یکے کستے ساؤتھ کستے ایرانی زبان، ساؤتھ ویسٹرن ایرانی زبان، یکے کستے ایسٹرن ایرانی زبان۔ ہاں۔ اے بلے اے آئسو گلسوز کستے شٹا اتکا، اے پکی چیزے نہ ہے، اے پکی چیزے نہ ہے۔ مطلب کورنا کستے جس کرتگا، دیگہ کستے مردماں کستے جس کرتگا، منی خیال ہے آئسو گلسوز حسابا اے کنفرم ہے یا پکے یا پکا ہے ہمارے نہ ہے۔ جی۔ بلے دومی حسابا اگر بچارے ما بلوچی زبان ءِ کستے منی وتی کستے یک کنسپٹ یا کنسپٹ یا اسٹڈی یا تو گوشے، ہاں۔ یک کستے او وانگ و زانگی یا تپاسے ما چارتا کہ بلوچی توکا یک ایلیمنٹ ہے۔ ہاں۔ آ ایلیمنٹ کستے آئی تو گوشے کستے پری ایرانین ایلیمنٹ۔ ہاں۔ یا آئی تو گوشت کنے کہ نان ایرانین ایلیمنٹ۔ جی۔ نان ایران ایلیمنٹ مراد ایشی یا پری ایران ایلیمنٹ مراد ایشی کہ انچو ایلیمنٹ ہے کہ آ ایرانی نہ ہے۔ جی۔ یا ایرانی چہ کورتر ایلیمنٹ، مطلب ایک کسانیں مثالے دے فرض کہ کستے بلوچی توکا رود۔ رود۔ رود ایشی کاپر ءِ معنی استعمال بی۔ اور سمیرین توکا کستے بگد ارود یا ارودو۔ بعض سکالر گوشاں کہ بلکہ کستے سمیرین چہ کستے اے ہتی قومے بوتا، انڈو یورپین قوم ہتی چہ زرتا۔ ہاں۔ بلے ما چارتا کہ بلکہ اوستا توکا کستے راوزیتا اور ویدک توکا کستے آ بوتا ردرا۔ گوشگ ءِ مقصد ایش کہ 2000 بی سی ءِ یک لفظے بلوچانی توکا ہما پہ ما گونے۔ منی اصلا گوشگ ءِ مقصد ایش کہ ما، منی وتی کنسپٹ ہمیش کہ بلکہ ما رد بوہاں بوت کنا۔ جی، یک ہسٹوریکلی ہمیش کہ تو کستے پکائی یا تو کستے ہچ چیزے گوشت نہ۔ منی وتی کنسپٹ ہمیش بلکہ ما رداں۔ جی۔ ما ہمے گوشاں کہ بلوچانی کستے بلوچی زبان کستے بلوچ ایرانی نہ ہے۔ ہاں۔ نہ نسلی صورت ایرانی ہے، نہ دگہ حساب ءَ ایرانی ہے۔ تو اگر بلوچ کلنجر ءَ بچارے، آئی کلنجر کستے، بلوچ کستے فیسٹیول کلنجر بھی یا لولن کلنجر بھی، اچھا ایرانی جتا ہے۔ اور روچانی نام ما فرض کیا کستے، وہ شنبے، یک شنبے، دو شنبے، سہ شنبے، چار شنبے، یہ تو خیر نوکے فنامنا ہے۔ ایرانی یعنی کوہنے نام اوستا توکا، اولڈ پرشین توکا یک شنبے، دو شنبے، سہ شنبے نہ بوتگا۔ جی۔ ہیں؟ او بلوچانی وتی کستے، تو گوشے کستے، او جتی، او کستے، مولم، او شیکر، شیکر تو بلکہ تو گوشے کستے، سنسکرت توکا بوتا، شیکر تو خیر ما نوشا، بلے جتی، مولم، یک دگہ کستے بلوچانی انچو کستے روچانی نام، اے پیور ٹپیکل بلوچانی وتی حساب ہے۔ جی۔ بلوچانی کلنجرا بیچارے، آ ایرانی کلنجر نے۔ ہاں۔ بلوچانی ماہانی نام کستے او، کستے او، دومی نہ کستے فیسٹیول کلنجر بھی یا دگہ لونا کلنجر بھی ایرانی۔ اچھا، دومی حساب بیچارے بلوچانی نام بیچارے۔ ہاں۔ کہ بلوچانی ایرانی نام گون نیا بلوچاں۔ جی۔ تو ایرانی نی کستے نزدیکیں ہمسایہ ترے قوم بلوچ ہیں۔ جی۔ بلے تا فریدون، اسفندیار، بہمند، او فلانا فلانا، بلکہ ترا پٹھانی توکا، پشتونانی توکا گیشتر اے نام رساں۔ جی۔ اسفندیار، او بہمن، او کسے، او فلانا فلانا، بلے بلوچانی توکا دانگے دانگے توکا۔ اگر بلوچانی ایرانی بوتنا، تو کم از کم اے نام بلوچاں گو بوتنا۔ بلوچانی وتی ٹپیکل نام آ، سوائے بس چہ کسے او گوہرام ہے، گوہرام بلکہ بہرام ہے، بلے بہمن نے، اسفندیار نے، او فریدون نے، او کسے فلانا نے۔ اور ہنچو اینتھروپونمی حساب بلوچے کسے راجا، مینگل، مری، بگٹی، بزدار، رند، فلانا فلانا ایرانی لیا۔ جی۔ ہیں؟ بلوچانی کسے او آہانی اینتھروپونمی حساب کسے ایرانی جتا۔ آنی ایئر کلنچر جتا ہیں، آنی کستے روچانی نام جتا۔ و پد تو بچارے کہ بلوچ، منی ہمیشہ کہ بلکہ منا سنگت کستے دوست، منی بلکہ منا اختلاف کرا، آنی حق ہے۔ ما گوشا کہ بلوچانی کستے اولی لینگویج کستے بلوچی نہ ہے۔ اور بلوچ کستے آریائی نہ ہے۔ مجھے یہ کلنجر جتا ہیں، یہ کستے روچانی نام جتا ہیں، یہ کستے او بلوچی کستے انتھروپونیمی کستے مینگل، مری، بگٹا، بگٹی، بزدار، رند، مطلب یہ ٹرائبانی نام کستا جتا، بلوچستان ٹاپوگرافی کستے جتا ہیں۔ تو امیجیٹ ہمسایہ، امیجیٹ ہمسایہ مراد ہے کہ تو بلوچ کستا ایرانیانی نزدیکی طرح کے ہمسایہ گا۔ اچھا، واجہ، گپ تی باز خوبصورت۔ دنیا توکا بلوچانی مزنیں کچ و کساسی ہر جگہ آباد ہم۔ لہتیں ملکانی توکا آبادی سک باز ہیں، لہتیں توکا کم ہیں۔ بلے درستیں بلوچانی دل توکا یہ درد احساس ہستیں۔ تو دراہیں بلوچ کے یکجہتی نیمگا روگا ہاں۔ مطلب، کہ وتی کلچر ہوار کنگ، وتی زبان ءَ دنیا ءِ توکا منائینگ، وتی لٹریچر و تاریخ ءَ ہم پدر کنگ ءِ واسطہ۔ ایشی توکا نبشتہ کار ہم بوت کناں، سیر و ازگاریں مردم بوت کناں، دردواریں مردم بوت کناں، لس مہلوک ہم بوت کناں۔ تو وت آہاں چے صلاح دیئے؟ ما بچار یک چیزے ترا شمارا گوشاں، او ما سجیں تیوگیں بلوچ استمان ءَ، براہوئی ہم بلوچ، بلوچ ہم براہوئی، مطلب شی، ما یک چیزے گوشاں، ما مدام اکیڈمک بنیاد ءَ، علمی بنیاد ءَ گپ کناں۔ بنا فرض کہ منی دیما دو نیوز آں۔ جی۔ دو نیوز آں، برا شی کہ دو کستیں او خبر آں۔ جی۔ یک خبر شی کہ جاگہ کستے 5000 بلوچ کستے مرتگاں۔ دومی نیوز ایش کہ جاگہ کستیں یک زبانے یا بلوچی ڈائلیکٹ مرتا۔ ہاں۔ منا، ما ہمے گوشاں کہ منی واسطہ مستریں کستیں او ڈکھ ہے او مستریں دل پدردی ہے گپ کستیں ہما لینگویج ہے کستیں آ مرتا منی واسطہ۔ 4000 بلوچ دگہ ودی بوت کا۔ جی۔ مسئلہ ہے نہ۔ جی۔ بلے بلوچی یک ڈائلیکٹ ہے، یک لہجہ ہے کستے گار بوتا، منی کستے منا زیادہ کستے آ توریت۔ جی، جی۔ کہ بلوچی ڈائلیکٹ۔ ما علمی بنیاد ءَ گپ کناں۔ سر، ما ایمانداری ءَ گوشاں، ہاں۔ ما گوشاں کہ بلوچی لینگویج ءَ ما ایز اے ٹول استعمال نہ کناں۔ جی۔ ما بلوچی کلچر ءَ ایز اے ٹول کستے سیاست ءِ حوالہ کارمرد نہ کناں۔ ما علمی بنیاد ءَ گوشاں کہ ہر زبان کستے قابل احترام ہے۔ جی۔ بلوچی اور بلوچی ءِ کستے مستریں خوبی ایش کہ بعض مردم منا ایمانداری ءَ ما یکے گوشاں، منا اکا بلوچی لینگویج ءَ فیسینیٹ۔ اکا فیسینیٹ بلوچی لینگویج ءَ کرتا، بنا دگہ نہ کرتا۔ جی۔ اے ہما زبان ایشی توکا تو بچارے 3000 بی سی، 4000 بی سی، سومیرین و اکاڈین و ایلامائٹ، ہتی و ہرین، اے بلوچا انہیا بلائیں یک کستے میراث ہے، یک گونے بلوچا ہیریٹیج گونے۔ جی۔ بلوچ اے ریجن ہے، ما مبالغہ گپا نہیں آ۔ جی۔ ما ٹال کلیم نہ کنگا، دراجیں خبرے نہ گوشگا، ما بترا ہسٹاریکل ایویڈنس، ثبوت و کستے شواہد بنیاد ءَ گپاں۔ ما اے کستے پوتاری نہ کنگا، مطلب ایمانداری ءَ گوشگا۔ جی۔ بلوچی مہر، بلوچی دوستی، بلوچی حب وتی جاگہ۔ بالکل۔ بلے ایمانداری ءِ گپ ایش کہ بلوچ اے ریجن ءِ کستے کوانتریں قوم بلوچ ہیں۔ جی۔ تو اگر پہوالے جٹی قومے بوتنے، سکیٹرڈ شنگ شانگ بوتنے تو نہ داشتگا۔ ہاں۔ تو مطلب ایشی تو خانوادہ قومے بوتگئے، سیولائزڈ ہیں، ویل کلچرڈ ہیں، تو کستے او زانتکارے مہلوکے بوتگئے تو ترا ڈیفینڈ کرتا۔ جٹے مہلوک ءِ مسئلہ نہ کہ تو آ پشک بھی یا پش نہ کفی، ہیں؟ اے ہما قوم پشک با کہ ہما زانتکاریں او باشعوریں قوم با۔ جی۔ یک چیزے ما کلیئر کرن لوٹاں کستے، پدر کرن لوٹاں کستے اور کستے بعد کستے او چے گوشتے انٹینشنلی با زورا کا پدر کرن لوٹاں۔ منی واسطہ چونکہ بلوچی کستے او راج و آئی زبان و آئی تاریخ کستے شرف ءِ لائق ہے۔ ہر قوم، ہر زبان کستے شرف ءِ لائق ہے۔ بالکل۔ بچار تو اگر گوشئے کہ بلوچی زبان کستے او دنیا ءِ خوبصورت کستے زبان ہے، بلوچ قوم دنیا ءِ خانوادہ ترے قوم ہے، انچو تو باید کستے بے من کستے دنیا ءِ دگہ قوم ہم کستے باید کستے خوبصورتا۔ تو ما مدام بلوچانا ہمے گوشتا کہ اگر تو گوشئے کہ بلوچانی احترام بھی، شرف بھی، اگر آہی وقار بھی، تو دگہ قوما تو کستے ہما احترام ءَ، ہما شرف ءَ، ہما کستے مقام ءَ بدئے۔ او ما یک چیزے گوشا، کلچر کستے، سیولائزیشن کلچر توکا فرق ہیں۔ کلچر کستے تئی وتی تخلیق ہیں۔ یک راج، یک قوم کلچر ءَ دود ربیدگ کستے وت ودی کا۔ سیولائزیشن چی ہیں؟ سیولائزیشن مراد ایشی کہ سیولائزیشن دومی میننگ ایشی کالونائزیشن۔ ہاں۔ ایمانداری ءَ وترا گوشاں۔ تو ہر چیز مانا بدے، سیولائزیشن میننگ کالونائزیشن۔ اگر دگہ قوم ءَ کھئے کستے تو سیولائز کھاں، اے مطلب ایشی کالونائز ترا کنگے۔ بلے کلچر ایشی کہ تے کلچر وتی تخلیق ہے۔ فرض کہ پنجابی ہے۔ پنجابی ءِ بارہ ءَ کہ تو گوشے کہ جی پنجابی بھنگڑا، مثال ہے، پشتون اتن ہے، بلوچی چاپ۔ تو اے بے گوشت، تو اے گوشت نہ کنے کہ ما پشتون بھنگڑا کسے خراب ہیں۔ ہاں۔ بچہ آنی وتی ہے، آنی واسطہ خوبصورت ہے، تو خوبصورت ہے۔ جی۔ بلوچی کسے، آ بلوچی چاپ کسے، آ بلوچانی ہے، آ گوشا کہ منی واسطہ خوبصورت ہے۔ Well and good. باز مہربانی کہ تو وتی دریں ہیال درشان کتاں، بلوچ ءِ بنزے، بلوچ ءِ ہنکین، بلوچی زبان ءِ بابت ءَ تئی لک منت۔ پروفیسر ڈاکٹر عبدالواحد بزدار ءَ گوں ہمے دانکاں گوں ما موکل لوٹیں۔ شرپداریں اشکنوکاں، ما دگہ مہمانے ءَ گوں دگہ سرحالے ءَ گوں شما ساڑی بیں۔ اللہ ءِ باہوٹ۔